چار ڏينهن پهرين جي ڳالهه آهي، دڪي تي ويٺا هئا ٽي ڄڻا دوست پاڻ ۾. همراهه هڪڙو لنگهيو، هن چيو يار تان جيڪو سي هتي ڇا لاء ويٺا آهيو؟ هن چيو يار دڪي اسان جي اسان جي مرضي آهي ويٺا آهيون، مڙئي گرمي لڳي پئي ٻاهر جي ويهي رهيا آهيون. تون ڏي خبر ڪو ڪم ڪار هجي ته ٻڌاء حڪم ڪر. چي نه ڪم ڪار منهنجو ڪو ڪونهي پر تان ٽي ڄڻا ويٺا آهيو مون کي الائي ڇا پيو ٿئي. چي توکي الائي ڇا پيو ٿئي وڃي پنهنجي گهر وڃي مر اسان کي ڇا لاء اچي ڇا تنهنجو وڃي اسان ۾. چي نه آئون جتي ٽي ماڻهو ڏسندو آهيان اتي منهنجو الائي ڇا ٿيندو آهي منهنجو هانء ڦاٽندو آهي. تون مهرباني ڪري هن مان تان مان هڪڙو اٿي وڃي هتان. چي بابا ڇا لاء اٿون اسان جي جڳهه اسان جو گهر اسان جي دڪي اسان جو مسئلو تنهنجو ڇا وڃي تون اسان کي اٿارڻ آيو آهين هتي. نه اچي ڪجهه به ٿي وڃي پر تان ٽن مان هڪڙو هتان اٿي وڃي نه ته آئون ڪلاشن ڪڍيندس تان مان ٽنهي کي ماري ڇڏيندس. چي بابا چريو ٿي وئين ڇا؟ گرمي لڳي آ اسان هوا کائڻ لاء اچي ٻاهر ويهي رهيا آهيون تنهنجو اسان ۾ وڃي ڇا پر تنهنجو ڇا مسئلو آ اسان ڏي؟ نڪو تون اسان کي سڃاڻين نڪو اسان توکي سڃاڻون. اسان ٽي ڄڻا پاڻ ۾ دوست آهيون ٽي ڄڻا گڏ نه ويهنداسين ڇا ٻه ڄڻا گڏ ويهنداسين ڇا؟ چي نه پر ٽي ڄڻا ته مون کي الرجي پئي ٿئي تان ٽي ڄڻا آهيو هڪڙو ڄڻو اٿي وڃي نه ته آئون هڪڙي کي ماري ڇڏيندس. اي بابا ڇا آهي جان ڇڏ ڇا لاء ڇتو ڪيو اٿئي؟ چي بابا مسئلو ٻڌاء آخر مسئلو ڇا آهي؟ توکي ٽن ڄڻن ته ڇا لاء مسئلو ٿو ٿئي؟ چي پهرين هڪڙي کي هتان کان ڪڍ ته پوء توکي آئون مسئلو ٻڌائيندس. هاڻي هڪڙو همراهه ويو هليو هن اچي هن کي مسئلو ٻڌايو. هاڻ هن ته مسئلو ٻڌو هاڻ ٻن ڄڻن مسئلو ٻڌو ٽي ڄڻي مسئلو ٻڌو ئي ڪونهي ڇا هو هن جو مسئلو. ٽي ڄڻو آيو چي بابا مونکي مسئلو ٻڌا. چي مسئلو ڪجهه ڪونه هو ٻن ڄڻن چيو. چي نه هن مونکي ٻاهر ڪڍيو ۽ مسئلو توهان کي چي ٻڌايو ته مسئلو توهان کي هنن ٻڌايو. تون چئين ته توکي مسئلو ڪونه ٻڌايو. چي نه بابا اسان کي ڪونه ڪو مسئلو ئي ڪونه ٻڌايو نه توکي اتاري مٺ ڪري هو ويو هليو. هن چيو به چي ٽن ڄڻن سان مونکي مسئلو آ. تون ٽيو تون ويو هليو هن جو مسئلو ختم ٿي ويو هو ويو هليو. مائو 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 مائو.